تون آخر ڪڏهن سمجهندين؟ مان کي ڏٽا سٽا ڏئي وٺي ته آئين، هاڻي ڏي منهن. تون منهن ڇو ٿي لڳين؟ ڪنڊڙي وٺي ويهي رهو نه. هڪ گهر ۾ مان هنن کان ڪيترو ڀڄان؟ هڪ چار ديواري آ، هڪ ڇت آ. مان هنن کان ڪيترو ڀڄندس؟ ۽ اها ڀل آهي ته مان هنن سان نه ڳالهائيندم ته هي چپڙي ڪري ويٺيون هونديون. هنن کي سڪون ڪونهي ڪو. هي رهزن رنا آهن، رهزن رنا. هنن جو گفتو وري به هلندو رهندو. حياء ڪر بڇڙي، رهزن رنا. توکان وڏيون ننڍيون جو تون ائين ٿي ڳالهائين. مان ته بڇڙي ٿيندس نه. ڳالهائين هو جهڙا هو ڪن، انهن کي ڪجهه نه چئجانء. باقي مان ڪان تون شينهن آن. هنن کي به مان وس ٿو ڪيان. نه نه، اتي تنهنجي وات ۾ مڱ پيل آهن. تون مان ڪان ڪاپڙي آن. توهان جيڪي لڳيون آهيو نه، اسان کي ڪنهن وڏي فيصلي ڪرڻ تي مجبور ڪندؤ. پوء ڪيو نه وڏو فيصلو، ڪڏهن ڪندؤ؟ الله نه ڪندو، پهريون ئي مان غلطي ڪري چڪو آهيان. هيترڙا هياسين ڏاڏي پاليو آ. ابي جي تخم مان پيدا آهيون، انهي کي ڇڏيان ڇا؟ مان به ته تنهنجي ڪري پنهنجو گهر گهاٽ ڇڏي آئي آهيان نه. مان کي ڪهڙو پنهنجي ماء ڪوڙي آ، جا گلن جهڙو ڀاء مان کي ڪؤڙو آ ڇا؟ او پوپري تون ته مائي آن نه، مايون ته گهر ڇڏي اينديون نه. مائي مان آهيان، چوڙيون ته تون پاتيون ويٺو آن. جڏهن توکي خبر به آهي گهر ڇڏي ويس، وري ايلازن منٿن سان آيس، وري ساڳيو لقاء. اهي مايون جيڪي مان کي لڳيون هن نه، اهي مان کي نه سهنديون، نه سهنديون، نه سهنديون. مان اهو توکي ڪلهه به چيو، اڄ به چوان ٿي، چوندي رهندس. اهي مايون مان سان نه ٺهنديون. ان مسئلي جو آخري حل اهو آ ته اسان ڌار ٿي رهون. بس. مان ڌار نه ٿيندس، نه ٿيندس، نه ٿيندس. بس. او اهو. مان کي به اها پڪ ڪرڻي هئي. اڄ مان وڃان ٿي امان وارن ڏي. مان کي روڪڻ جي ڪوشس نه ڪجانء، نه ئي مانجي پويون اچجانء. اتي تنهنجو مانجو سڄو فيصلو ختم آ. هاڻي تنهنجو ۽ مانجو ڪو واسطو ناهي. تون رهو انهن سان. ڏسان ته سهي تون ڪيئن ٿي وڃين. ڄنگها نه ڀڃندومانء. چؤٺ ته ٽپي ڏيکار. ها تون مان کي مارجانء. پوپري گهر ڪري وڃي نه، مانجو سڪو مٿو ڪوڙجانء. انهي کي ماڻس ڌار ٿيڻ جي ڪلي ٺوڪي ڇڏي آ ديماڪ ۾. هاڻي اها سٿري ڪونه نڪرندي. مان پاڻ چوان ٿي ته شن ڌار، لهي لڙ. پر انهي پوڙهي جو ضد آ ته نه، قربان هيکلوشي ويندو. اها شوري ڪو مان سان رهان ئي ٿي. پار ئي نٿو لڳي. ماء وانگي سوئرن جي خاندان مان هئان. ماکي به اهو ٿو لڳئي. جيستائين پوڙهي جو سر آهي نه ته اها شوري کي ڌار ٿيڻ ۾ ڪامياب ٿيڻ نه ڏيندي. ۽ جنهن ڏينهن ڏنو پوڙهيء ٺهڪاء، ان ڏينهن شوري جا دڳ کلندا. تون هونئن ئي وچ ۾ ڪونه ايندين، تون چوندين اڃا ٽري هجي ته جان ڇٽي. ڇورو پيء جو چوڻ ۾ به ڪونه ايندو. پوء اهو ڪم ائين شيندو. الائي اڌي ڪهڙا هنن جا مسقد آهن جيڪي پورا نه شاهن ۽ هاڻي پورا شيندا، اسان کي ته خبر ئي نٿي پوي. تون ڇا کان ٿي پاڻ کي سوچان ڏئين؟ ديماڪ تي لوڊ نه کڻ، رهندو ٿئي نه ديماڪي مسئلو. نه ڪو مان ٿي اهي ڳالهيون ديماڪ تي کڻان. مان باهه ڏئي باهه ڏيان سر کي. مان قربان سان نڪاح ڪيو آ، مانجو ڇا وڃي هنن ڪتن ٻلن سان. سڄو ڏينهن راشن ٿا پيا هائو هائو ميائو. ائين ڏسانء مورڙا ميربر ائين ڏسانء. هاء منهنجا واڳون. هيڏي الله ته نه ڪري پر اڄ ادي قربان کي ڪجهه ٿيو ته هي توسان رهائيندا؟ اميد ته ڪونهي. خدا شناس ڏين ته ٻي ڳالهه آ. شناس به جڏهن ڏين نه. حالي ته مان کي ڪونه ٿو لڳئي ڀيڻ. سڌو ٿي چوانء. مان چوانء ٿي ته لهه وچڙ رک. صفا ڦنڊي مينهن وانگر بي مهري نه ٿي. مهيني ماسي وڃي ڪو چڪر ڌڪر هڻي آ. منهن ڏيکاري اچين. اما، بابو سڏئي ٿو. اچان ٿي اچان. پڻهين جو هيانء ڦاٽو آ ماڪان. پڻا جهٽ گهڙي ايندس، سا به نه سهندو. پويون پيو ناپيا موڪليندو ته اچ ۽ اچ. ماکون بنا ڦسي ٿو پيو معتبر. اٿ تون به بي حيا آهي، مڙس سڏ ڪيو آ ته مهل سان ماڻهو نڪري وڃي نه، اڃا ويهي گهٽ وڌ ڳالهائجانء. ڪوتي. بلي، تون ته سري سون جي چمچن سان کارائيندينس. چوي اهو جنهن جي پرڪارن جي خبر نه هجي. ويچارو بستري تي پيو هوندو هو، بيمار هو، سيرس هو ته پاڻي ڍڪ کان سڏ ڪندو هئي، ورندي ڏيندينس پوري. ماکي ٿي سبق ڏي، بڇڙي. ويچارو مرندي مري ويو، پاڻي ڍڪ نه ڏنوسين. وري بيک ڪهڙو ڪري، چي مان نٿي ٻڌان. لک لعنت اٿئي بڇڙي. ڪبو آ، تون جو ڪتي وچ تي کري بڪيو ته ماکي جن وڌو، ماکي قلندر تي وٺي هلو. پو؟ ماکي ته هو گهمڻ جو شوق. تون ڇا ڪا ان ويچاري مرڻينگ، سڪرات واري مڙس کي پئي لوڙائين. اڙي پنجن پنجن منٽن ۾ پاڻي گهري. موران پاڻي آڻي ڏي. مان ڀري اچان. هڪڙو ڍڪ هڻي وري رکي هاري ڇڏي. مان به چيو، پيء جي ڌيء ناهيان جو ٻيهر پاڻي ڏنومانس. پوء مان به سڪايومانس پاڻي کان، جهل دٻ مان چيو، پاڻي ڏي، پاڻي ڏي، پاڻي ڏي. ته پوء نڀاڳا اتي رک نه گلاس، اهو هاري ڇا ڪان ٿو. قيامت ۾ تون جنت ۾ داخل ٿيڻ واري هوندينء، هڪڙو پير جنت ۾ هوندوئي ٻيو اڃا معنيٰ رکڻ واري هوندينء. اتي اڌو گلان ايندو، رڪو، تم اندر نهين جا سڪتي هو. ته ملائڪ پڇندا، شو؟ هن جو ته حساب ڪتاب ٿي ويو آ، هاڻي ڇا ڪانه ٿي وڃي سگهي. پوء چوندو، مان مريض سڪرات واري کي پاڻي ڍڪ کان لوڙايائين نه ڏنائين، انهي کي هاڻي دوزخ ۾ وجهو. پوء اتان ڇڪي توکي دوزخ ۾ ڦٽي ڪندا، اتي شيخا هڻندائي. تون به خوش نه شي، مان ته وري به دوزخ ۾ دري واري سيٽ ڏي ويهندس، اتر جي هوا پئي کائيندس، تون ته تري ۾ پئي لوڙيندينء. آئون جي تون جنت ۾ به وئينء ته مان کي پڪ اهي، جنت وارو گهر ڪرائي تي ڏئي، پاڻ اچي دوزخ ۾ اسان وٽ رهندينء. آهين تون به اهڙي. پنهنجا پار پتا نه ڏي نه. اما مان بيهان ڪن وڃان. اچان ٿي شورا، پڻهين ٽڀي ته نٿو، جو مانجهي ڪڍ اچي را را لاٿي اٿو. ماڻهو ٻه منٽ ڳالهائڻ به ڏيندو آ ڪنهن سان. ڀر ڳڻ ٽر ڪڻ ڀر ڳڻ ٽر ڪڻ. ماني کي ڪتا بڇايا ڪتا ڪري تون مانکي چڙائين ٿو ڪري تون ڀلو آن ڪري هڪ دفعو مان جادو سکي وڃم نه ڪري توکي گم نه ڪيم ڪري ته مانجو نالو لاهي ڪتي تي رکجانء ڪري. جادو بادو ڪجهه به ناهي هوندو ڀرڳڻ، اهو اکين جو ڌوڪو هوندو آهي، جيئن ميڪ اپ اکين جو ڌوڪو آهي نه، ائين جادو به اکين جو ڌوڪو آهي، ٻاهرون ٽپ ٽاپ، اندرون حيدرآباد. آئون ڪري ڏيکاريان ته پوء ڪري. هوندو ئي ناهي، ڪري ڪيئن ڏيکاريندينء؟ نه مان ثابت ڪرڻ کان به تيار آهيان ڪري، پر مان کي اهو ٻڌاء ڪري، تون مان کي ڏيندين ڇا ڪري؟ شيء کارائيندومانء. ڪلاڪ ڀڳڙن مڙ تي خريد ڪرڻ ٿو چاهين ڪري، نادان آدم ذات ڪري، هليو وڃ ڪري. تون ٻڌاء ڇا ڏيانء؟ جيڪو ڪجهه تنهنجي کيسي شريف ۾ موجود آ ڪري، اهو منهنجي ور سڳوري ۾ منتقل ڪر ڪري. ور ۾ اڃا پئسا رکين ٿي نه معنيٰ؟ ظاهر آ ڪري، کيسو ڪري ماين جي لٽن ۾ ڏٺو ٿي ڪري، نابود ڪري. هي کيسي ۾ ڏهه ئي پيا آهن، جادو ڏيکار ته اهي ڏهه ئي تنهنجا. هي ڏس، هي ڇاهي ڪري؟ سڪو آ. اهو ڪاٿي آ ڪري؟ هٿ ۾ آ ڪري. اکيون بند ڪر ته مان ڏيکاريان توکي جادو ڪري. نه ڀاء اکيون بند ڪري جادو ٿورئي ڏسبو آ، اکيون کولي ڏسبو آ. چڱو ڀلا بيهه ڪري. هي سڪو ڪاٿي آ ڪري؟ هٿ ۾ آ ڪري. نظر اچي ٿو ڪري؟ ڏسي وٺ ڪري. چنڊ ڀاڳ ڍم ڍم، چنڊ ڀاڳ ڍم ڍم، چنڊ ڀاڳ ڍم ڍم، چنڊ ڀاڳ ڍم ڍم، چنڊ ڀاڳ ڍم ڍم. سڪو آهي ڪري؟ ناهي نه ڪري. جادو ڏي ڏهه رپيا ڪري. آ ڪر. سڪو تنهنجي وات ۾ آ. ها آهي. ها آهي، تنهنجي وات ۾ پيو آ. ڪوڙي، تون اسان کي چريو ٿي ڪرين؟ توکي جادو نٿو اچي، هل. چڱو ڀلا ٻيو جادو ڏس ڪري. چينٽ ڀاڳ ڍم ڍم، چينٽ ڀاڳ ڍم ڍم، چينٽ ڀاڳ ڍم ڍم. هي ڏس، بائي هاٿ ڪري ڏس. اکين سان انڌين سان ڏس ڪري، پوء مان کي نه چئجان ته تون ڊرو ٿي ڪري ڪري. ڏس، خالي آ. هن جو منهن هيڏي آ ڪري ۽ هن جو منهن هيڏي آ ڪري. هاڻي مان توکي جادو ڏيکاريندم ڪري. بلڪل ائين ئي آ. نائو ويٽ اينڊ واچ ڪري. آهي ڪر ناهي جادو ڪري. ڪوتا ڪري. نه ڀاء اهو ڪيئن ڪيوئي؟ دس از ميجڪ ڪري. ڀرڳڻ جادو آن لائين ڪورس ڪري. اڄ ئي اچو ۽ سکو. ڏي ڏهه رپيا ڪري. نه ماکي به کارائجانء. هيڏي ڪر ڪري. هي منهنجي محنت جا ڏهه رپيا آهن ڪري. هن مان صرف مان شيء وٺندم ڪري. نه نه ماکي پنهنجا پئسا موٽائي ڏي. ڀرڳڙي گوٽي ڪلٽي مار ڪري. ڀرڳڙي ماکي پنهنجا پئسا موٽائي ڏي.